الله تعالي جي ذات بابرڪات فرمايو، سبحان الذي اسرا بعبده ليلا. سبحان الله. رب ڪريم فرمايو، پاڪ ذات آهي مان الله جي، جنهن پنهنجي خاص ٻانهي کي سير ڪرايو رات جي ذري حصي ۾. او پرين جا پروانا! الله تعالي ان آيت ڪريمه ۾ پهريون پنهنجي پاڪائي بيان ڪرڻ فرمائي. ٿورو ڊم ٿي ويو آواز. الله تعالي ان آيت ڪريمه ۾ پنهنجي پاڪائي بيان ڪرڻ فرمائي، سبحان الذي پاڪ آهي مان الله جي ذات. پوء دلبر نبي جو الله تعالي سير بيان فرمايو، او منهنجي پرينء جا پروانا! جيڪڏهن نبي جو معراج بيان ڪرڻو آ، رب پهريون پنهنجي پاڪائي ڇو بيان ڪرڻ فرمائي؟ رب ڪريم تڏهن پهريون پنهنجي پاڪائي بيان فرمائي، مت ڪو چوي، نبيء ڪيئن معراج ڪيو، نبي ڪيئن زمينن کان آسمانن تي نبي ڪيئن ويو، رب تڏهن ته پنهنجي پاڪائي بيان ڪئي، جڏهن اهو ذهن تنهنجو ايڏهن وڃي ته نبيء ڪيئن معراج ڪيو ته مان رب جي ذات کي ڏسجان، مان رب جي ذات پاڪ آ جيڪو ڪيان ته ڪري سگهان ٿو. ڏاڍا تڙ ڪري سبحان الله چئو. جنهن پنهنجي خاص ٻانهي کي سير ڪرايو رات جي ذري حصي ۾. الله تعالي دلبر نبي، رحمت وارو نبي، خاص نبي آ. او منهنجي پرين جا پروانا! منهنجي محبوب رسول الله جي لاء الله تعالي فرمايو، خاص ٻانهي، عبد چئبو آ ٻانهي کي. خاص عبد چئبو آ ٻانهي کي، عبده يعني خاص ٻانهي کي سير ڪرايو رات جي ذري حصي ۾. الله اڪبر منهنجي محبوب جا پروانو عقلمند ويٺا آهيو سمجهه وارا ويٺا آهيو سير ته ڏينهن جو ٿيندو آ گهمڻ ڦرڻ ته ڏسڻ وائسڻ ته ڏينهن جو ٿيندو آ پر الله تعالي سير به ڪرايو خاص ٻانهي کي هاڻي توهان جو ڪو خاص دوست هجي، وٺي اچوس ادا هلي آ ته توکي مان پنهنجو علائقو گهمايان. پهريون ته ڪيوس لائيٽون بند، ڇو جو خاص آ. خاص جي لاء بابا اوندهه ڪبي يا روشني ڪبي؟ ڏاڍا ته چئو نه. پر منهنجي رب جي قدرت جو قانون ڏسو، خاص ٻانهو آ اونداهي رات ۾. ڏاڍا ترڙ ڪري سبحان الله چئو. خاص ٻانهو آ سير ڪرائي رات جي ذري حصي ۾. اها رات به ستاويهه جي اونداهيء واري ايتري گهري رات جو هٿ هٿ کي نه ڏسي اهڙي اونداهي رات ۾ الله تعالي محبوب کي سير ڪرايو. سير به وري رات جو ڪرايائين. الله تعالي محبوب کي رات جي ذري حصي ۾ هاڻي ان ۾ ئي الله تعالي مصطفيٰ جو شان ڏيکاريو دنيا وارا توهان سير ڪيو روشنائيء ۾ توهان سير ڪيو ڏينهن ۾ پر منهنجو دلبر نبي اهو آ جنهن کي سج جي روشنائي جي نه محتاجي آ نه چنڊ جي روشنائي جي محتاجي آ منهنجي مصطفيٰ کي ڪنهن به ڪائنات جي شيء جي محتاجي نه آهي پر پوري ڪائنات کي مديني واري سائين جي محتاجي. سبحان الله. ڏئي الله تعالي پنهنجي نبي جو مقام ڏيکاريو دنيا وارؤ! متان ڪو بدبخت اٿي ڪري چوي نبي مون جهڙو آ ته پوء محبوب سير ڪيو رات جي ذري ۾ رات جو سير ڪرايو مان الله تعالي مصطفيٰ کي پوء.